وشن نیوز نا نمائندہ قلات آن میر دوست معظم۔ اینو قلات نوجوان تحریک نا سنگت آک ہرا لیویز پوسٹ آتا آبادی نا خلاف اسٹے آرڈر ہلکسر، او تینا گڑاس انٹرویو ایترہ تو اوفتا گڑاس ہندنو بندغ دھمکی تسنو۔ تو داتان حال احوال مزید نن بننہ ناصر آن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای سنگت آتا شکریہ ءِ ادا کیوہ کہ اینو بسر داڑے ننا حوصلہ افزائی ءِ کریرہ۔ تو نن کہ ارے اینو آن ارا تو مست کہ ارے عدالت اٹی تینا کیس اس خلکوسن ننا لیویز والا تا خلاف، ہرا کہ ارے میرٹ نا پامالی ءِ کریسر۔ تو دا ارا تو نا دا پیشی عدالت اٹی چکنگ ءِ۔ بقایا داڑے کہ ارے اسہ مختیار نامی ءُ بندغ اس ارے، او کہ ارے مخلوق ءِ بریک دھمکی ایتک، ہرا کہ دا ننا گواک ءُ، گواہ تے دھمکی تسنے۔ باقاعدہ کہ ارے عدالت آ ہنپیرے، اگہ عدالت آ ہنارے، نن کہ ارے مثال ہر چم ءِ نم تو کننگ کینہ۔ بہرحال ننے جانی کہ ارے اوڑان نقصان ارے، نن تینے آن تینکہ خننگ انک۔ بقایا نن سرکار آن کہ ارے ہندا اپیل کینہ کہ بھئی دا نن دافتا خلاف ایف I R ہم کرینہ۔ سنگت آتان گڑاس معلوم کینہ کہ نما انت مشکلات ءُ، تینا حال احوال ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپنے سارے دوستوں کے، نوجوان بھائیوں کی شکر ادا کرتا ہوں، جنہوں نے آج مجھے یہ عطا بخشی اور بات کرنے کا موقع دیا کہ سر، ہم حالیہ کچھ یہ لیویز کے اسٹے آرڈر ہم لوگوں نے عدالت سے لی ہے، تو اس کے خلاف ہمارا 2 مہینے سے کیس بھی چل رہا ہے عدالت میں۔ تو ہمیں کچھ تنخواہ 2 مہینوں سے نہیں ہوا تھا، آج سے 6 دن، 7 دن کچھ ہو رہے ہیں ایسے کہ ہمیں دھمکیاں مل رہے ہیں مختیار عرف کامریڈ کی طرف سے کہ یہ اپنا اینو داڑے کہ نن پریس کانفرنس کرین دا کل سنگت آک۔ تو انت ننا مقصد دادے کہ مختیار نامی کہ ارے ننا سنگت آتے کل ءِ دھمکی ترفنگ ٹی ءِ مختلف نقاب پوش آتیان، اور نن دا اسٹے آرڈر ہلکننک۔